أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بالسند المتصل مني إلى أمير المؤمنين بالحديث محمد بن إسماعيل البخاري رحمة الله عليه باب تسمية من سمي من أهل بدر بالجامع سيدنا سيد الأنبياء النبي محمد بن عبد الله الهاشمي صلى الله عليه وسلم سيدنا ياس بن البكير رضي الله عنه سيدنا بلال بن رباح مولى أبي بكر القريشي رضي الله تعالى عنه سيدنا حمزة بن عبد المطلب الهاشمي رضي الله تعالى عنه মদিনা শরীফ গেলে জিয়ারতের মাঝে একটা গুরুত্বপূর্ণ জিয়ারত হইল সৈয়দ শুহাদা হামজা রাদিয়াল্লাহু আনহুর উহুদ জিয়ারত করতা এর বহুত ওয়াকিয়া হল আছে, এটা বড় গরম কারবার উসিলা